سلام زغبركم تخطاتلتي سينما سمرة على توزينات بشكلتا حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم اب اوروبا كابزاتو ورح زي ملأ ملكاس ماكله دروبت زعبي ميدي عالمنا بي بي سي سبورت اقالبو توهيبولهم بي بي سي سبورت اتكال بينيام غرماي ديلو اب عمزوس فورو زرزراوي دحر بايتا بينيام غرماي بلك عبد درجه عدمه ملكاس ماكله خلو مالتو د 19 عامتن كله زنبرو متن ناي مزوار حيلي مس ناي ملكاس انصاصيرنا معرو خوينو رخيبنا بمبال زولتو قاده ماي اب تاريخ بشكلت عالمنا حدش معراف كخفت زلو تخلم لعل مخانو تنتينو ملكاس ماكل اغرو كياتو جرمناويت كلب بايكي تطرنيفو ابزر مرسين ابز كيدا وردر امناي موداتا مدرخنيت وردر سالساي ترتا بمحاز اب بوديم ديابو ايرسعن لعلو خلو نتا غانتان غازنيتات سبورت عالمنا زمسط غداي دما مولو اكلاو قمنون ناي مزوار بيدال عقمون رئيسمت امانو كمون غوناوي ملكت قانقا انجليزنيانيوم ملكاس ماكل نعوت بقى اب درجا ورلو تورزلا بروفيشنال كلب مزركب اب تور دي فرانس تساتيفو بيچامالا كمصزخل تورنو قادمايوم زابيج امالا دما ملكاس انت زيم صوا ازلومي ناب حغراوي مسلت ان ماكل يوسي فرنسا تصمبيرو زلو ودا 17 عمد كيفن تخلماريام اب مصاي كمصايوم بزو خين بتي درجة عبيد بشكلتا ايرترا بدك تبعتي يخون دك انستيوم بعبيتي غداين بروفيشنالات يخون تكاتي ولدو تقادمتي نقدميتي ونشاف مهلاو زطراطر يلن بي بي سي سبورت بزعبا ملكاز صحفتو اب سعو مدباتنا نقربو لكم مخانا قالنا اتوم اذا خمزلن كلو اب يو سي اي زركبو ايرتراوان تقادمتي لممداتهم جميروم زحلف معالتاتنا باغوراوي مسلطن ماكل بشكلتا عالم يو سي اي زمرحو ايرتراوان تقادمتي درو اب تحجر اتيوم لممداتهم جميروم الله كبرات تخاتلتي سينما سمرم كابزغت سيلنا نملصوت ريميكو ايفونوبل نبتوا داري وردراتن انصار بينيام غرماي نزكايدو ناي فلما وردرون املكيتنا زدلنا واحد صير تحستو كنقرب لكم هنا مسانا صنحوم 10 تقمتي زحلف عمت ريميكو ايفونوبل امناي موداتا ناي مونيمنت وردر ناي تعمت لومبارديا نتاريخ بوغاتشا سيبو كرايترتا بمحاز ابوريم ديبوم كابتا مشتتي ادما ابتا عمت بلوز تاريخات قدم بشكلتا زهانت ايفونوبل ابز 11 عمت امراتاوي عمت كحلف تقميتهم افكار تقدم بشكلتان ريميكو ايفونوبل اب كورشا بشكلتا توطيحو ازرائيلو ناي موداتا غزي قدم 188 معالتاتيوم اتنوح غزي زوسده ناي مولسه تصبيتو دما ابزي ابقيعو صباح عربي 18 ميازيا اب بلجيم زكايد ني حدا معالت وردر برامباتس اوجل كملسيوم مملاس ريميكو ايفونوبل حدا خابتوم ابز عمت اب قدم بشكلتا تصبيت خغبرلهم صنحه هموتاتيوم نخبدت بكرات ريميكو ايفونوبل كوردرات نمردا زحلف عمت اب صرحم تامراتاوي عوتات موكاس اقداسي يقبرهم زحلف عمت ابزول فرنسا اب خرستافيو اب ناي غزي سالساي ترتاب محاز نتوم ايفونوبل اب ناجيسي وردرات بحفشه اب تور دي فرانس دمام كمكت عقمي حصرو يزبلو زنبرو وغنات كلت حساب ازاريبوم ايفونوبل اب 2022 فولتا اسبانيا تعويتلو اب زعبت عمت مالت دما اب 2023 كبرو معقاب نا فولتا اب زاتولو دارغا كم امني تدربيو انت تبهلك اب حقي زرحق يكونن አባላት ቲም ቪዝማ ሴፕኩስ ዮናስ ቪንጌጋርድን ፕሪሞዝ ሮግሊችን ነት ፖዲየም ቢሂቶሞም ኤቮኖፐል ኣብ 2023 ኣብ ቮልታ እስጳኛ ዝኸሰሩ ዓወት ብመንገዲ ብሉጽ ደረጃ ቱር ዲ ፍራንስ ንምክሓሲው ዝሓለፈ ዓመት ንፈልማ ግዜ ኣብ ትውርድር ክሳተፍ ወሲኑ ኣብ ትውርድር ኣብ ናይ ግዜ ሳልሳይ ተርታ ክሕዝን ከሎ ሓደ ናይ መድረኽ ዓወትን ብሉጽ መንእሰይ ተቐዳማይ እትወሃብ ጻዕዳ ማልያ ብሉጽ መንእሰይን ድማ ተዓዊቱላ ኣብ ትውርድር ዘርአዮ ብቕዓት ድማ ሓደ ካብቶም ናጂስ ውርድራት ግራንቱራት ክዋደር ዝኽእል ዓቕሚ ዘጥረ ተቐዳማይ ምዃኑ ኣመስኪሩ ንኣፍቀር ትቕድም ብሽክለታ እውን ነቲ ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ብቕልስ ቪንጌጋርድን ፖጋቻን ተባሂቱ ጸንሐ መድረኽ ዙር ፈረንሳ ኣብ ቀረባ ግዜ ኤቮኖፐል ዝበሃል ሳልሳይ ተቐዳማይ ክሕወሶም ምዃኑ ኣንፈት ሂቡ ድሕሪ ቱር ዲ ፍራንስ ዝመጽእ ውርድር እንተነይሩ እቲ ብኤቮኖፐል ታሪኽ ዝተሰርሐሉ ውርድር ኦሎምፒክ እዩ ኤቮኖፐል ኣብቲ ውርድር ኣብ ክልቲኡ ማለት ናይ ጽርግያን ናይ ውልቅ ናይ ግዜ ውርድራትን ቀዳማይ ኮይኑ ብምዕዋት ኣብ ታሪኽ ብሽክለታ እቲ ቀዳማይ ንዝ ታሪኽ ዝበጽሐ ተቐዳማይ ኮይኑ ኣብቲ ናይ ጽርግያ ውርድር ኦሎምፒክ ታዲይ ፖጋቻር እውን እንተኾነ ንኤቮኖፐል ክረትዕ ምተጸገመ ነይሩ ዝብሉ ወገናት ብዙሓት እዮም ኣብ ወርሒ መስከረም ኣብ ዙርያ ስዊዘርላንድ ኣብ ዝተኻየደ ሻምፒዮን ዓለሙን ዝቐልጠፈ ተቐዳማይ ዓለም ብምዃኑ ክብሩ ዓቂቦም
ኣብ ኤል ሎምባርዲያ ዝሓዙ ካልኦት ተርታ ድማ ዝሓለፈ ዓመት ዘካየዳ ናይ መወዳእታ ጸወቱ ዝነበረት እያ ክለቡን ኤቨኖፖልን ድማ ብውልቁ ን2025 ብኣዊኡ ክዳለውላን ክህደሱላን ኣቐዲሞም ምድላዋቶም ክጅምሩ መደባቶም ሓንጺጾም ኤቨኖፖል ኣውርሕ ተሓሳስ ኣብ ምድላዋቱን ከሎ ምስ ናይ ፖስታ መኪና ብምግጫው ካብ ንህይወቱ ኣስጋ ዝነበረ ሓደጋ ብህይወቱ እኳ እንተተረፈ ካብ ምድላዋቱ ክበኩር ግን ተቐሲብ እዩ ደገፍቲ ድማ ንናይ ጽድያን ናይ ሞኒመንት ውድድራትን ናይ ክላሲክ ውድድራትን ብዘይ ኤቨኖፖል ሓሊፎሞም ኤቨኖፖል ቅድሚ ምግጫው ሓንጺጽዎ ኣብ ዝነበረ ካላንደር ኬንዮ ናይ ሞኒመንትን ናይ ክላሲክ ውድድራትን ምስ ታዴይ ፖጋቻ ንዘለዎ ጋግ ንምጽባብ ጂሮን ቱርን ደሪቡ ክዝውር ኣብ መደባቱ ኣስፊርዎ ኤቨኖፖል ድሕሪ 188 መዓልትታት ናብ ውድድራት ኣብ ዝምለሰሉ ዘሎ ዓለም ቅድም ብሽክለታ ነቲ ናይ መጻእ ንጉሳ ሓንጎፋ ኢላ ክትቅበሎ ትሸባሸባላ ኤቨኖፖል ካብ ቅድም ብሽክለታ ድሕሪ ምእላዩ ኣብቲ ዓውዲ እንታይ ኣጋጢሙ ብሪጣንያዊ ማርክ ካቨንዲሽ ነቲ ናይ ኩሉ ግዜ ሕልሙ ዝነበረ ናይ ኩሉ ግዜ ዝለዓለ ዕውት መድረኻ ዙር ፈረንሳ ድሕሪ ምዃኑ ካብቲ ንኽልተ ዕቁዳት ዝሰርሓሉ ዓውዲ ሓንሳብን ሓዋሩን ካብ ኮረሻ ብሽክለታ ወሪዶም ማቲ ቫንደርፖል ኣወርሒ ለካቲት ንሸውዓይ ጊዜው ዘውዲ ሻምፒዮን ዓለም ናይ ሳይክሎክሮስ ውድድራት ደፊኦም ብሪጣንያዊ ቶማስ ፒድኮ ካብቲ ሓደ እዋን ንቐደም ብሽክለታ ዓለም ብሒታቶ ዝነበረት ጋንታ ኢኒዮስ ወፂኡ ናብ ኩይሰር 6.5 ተጸምቢሮም ፒድኮ ካብ ዝሓደሮ ጥሙሕ ናይ ለውጢ ድሌት መሃዩ ቀኒሱ ካብ ናይ ወርልድ ቱር ጋንታ ወሪዱ ናብ ናይ ፕሮቲም ጋንታ ተጸምቢሮም ፒድኮ ዝወሰደ ውሳነ ድማ ነቲ ብሪጣንያዊ ጽቡቕ ፋል ገይሩሉ ነዛ ናይ ውድድር ዓመት ብጽቡቕ ጀሚርዋ ቀጽሎም ኤቨኖፖል ገና ኣብ ናይ ተሃድሶ ግዜ እንከሎ ኣፍቀርቲ ቅድም ብሽክለታ ብፍሉይ ስምዒት ዘርወይሉ ኣብ ሞንጎ ታዴይ ፖጋቻን ማቲ ቫንደርፖልን ዝተኻየደ ናይ ጽድያ ናይ ሞኒመንት ውድድራት ተበኺሎም ኣብ ሚላን ሳንሬሞ ቫንደርፖል ንፖጋቻ ረቲዖም ፖጋቻ ኣብ ዙር ፍላንደርስ ሕንው ፈድዩ ኣብ ፓሪስ ሮቤኽ ድማ ቫንደርፖል ሳልሳይ ተኸታታሊ ዓወቱ ብምምዝጋብ ኣብዚ ዓመት ኣብ ሞንጎ ክልቲኦም ንዝፈለመ ጸወታ 2-1 መሪሕዎሎም እዞም ኩሎም ፍጻመታት ንኤቨኖፖል ዝሓለፍዎ ፍጻመታት እዮም ሬሜኮ ኤቨኖፖል ዝምለሰሉ ዘሎ ውድድር ብራን ባትስ ፒጅል ናይ ሞኒመንት ከምኡውን ናይ ወርልድ ቱር ውድድር ኣይኮነን ንኤቨኖፖል ግን ጽቡቕ መምለሲ ናብ ዓለም ቅድም ብሽክለታ ዝኾነ ውድድር እዩ ኣብዚ ውድድር ድማ የዕንቲ ኩሉ ስድራ ቤት ቅድም ብሽክለታ ኣብ ኤቨኖፖል ክዓልባየን ኤቨኖፖል ብሃንደበት ኣይኮነን ኣብዚ ናይ ጽባሕ ውድድር ክምለስ ተላዒሎም እቶም ንኤቨኖፖል ዝጥዕሙ ዓቐበታት ዝሓወሱ ናይ ኣርደንስ ክላሲክን ኣብ ኣጋሚ ምጽኦም ብምዃኖም ኤቨኖፖል ቅድሚ ምጅማር ናይቶም ናይ ክላሲክ ውድድራት ብመንገዲ ናይ ጽባሕ ውድድር ደናጉ ክርስን ተበጊሱ ዘሎ ኤቨኖፖል ግን ድሕሪዚ ነዊሕ ዝወሰደ ናይ ተሃድሶ ግዜኡ ናብቲ ዝፍለጠሉ ብቕዓት ክምለስ ድዩ ዝብል ሕቶ ወትሩ ዝለዓል ኣርእስቲ እዩ ይኹን እምበር ኤቨኖፖል ቅድሚ ሕጂ ተመሳሳሊ ታሪክ ካብ ዝሓለፉ ውሑዳት ተቐዳደምቲ ሓደ እዩ ኤቨኖፖል ኣብ ሚያዝያ ናይ ዝሓለፈ ዓመት ኣብ ባስኪው ካንትሪ ክሳብ ናይ ሞንኮብ መስበርትን ምንቃዕ መሰናግልን ዝሰዓቡ መሃርምቲ ጸይሩ ክሳብ ወርሒ ሰነ እውን ኣብ ናይ ተሃድሶ ግዜኡ ይሕሊፉ ኣብቲ ተቐዳደምቲ ንመዳላዊ ዙር ፈረንሳ ዝመርጽዎ ክራይቴሪየም ዶፊነ ናብ ውድድራት ተመሊሱ ኤቨኖፖል ካብቲ ካብ መሃርምቲ ድሕሪ ምምላሱ ዘካየዶ ፋልማይ ውድድር ኣብ ናይ ውል ግዜ ሸውዓይ ተርታ ክሕዝ እኳ እንትኽኣለ ሓንሳብ ግን ናይ መድረኽ ዓወታ መዝጊቡ ኣስዒቡ ከምቲ ኣብ ላዕሊ ዝገለጽናዮ ኣብ በኽሩ ስታፍዩ ኣብ ዙር ፈረንሳ ካልኣይ ተርታ ክሕዝ እንከሎ ኣብ ሻምፒዮን ዓለም ክብሩ ክዕቅብ እንከሎ ኣብ ኦሎምፒክ ፓሪስ ድማ 2 ወርቂ መዳልያ ዓቲሩ ብዘይካዚ ኣቐዲሙ ዝተገልጸ ናይ መሃርምቲ ታሪክ ኤቨኖፖል ኣብ 2020 እውን ኣብ ናይ ሞኒመንት ውድድር ኤል ሎምባርዲያ ግዳይ ሓደጋ ኮይኑ ምንባሩ ኣይርሳዕን ኣብ እቲ ግዜ ወዲ 10 ዓመት ዝነበረ ኤቨኖፖል ኣብ ግዜ ውድድር በቢንቶ ድሕሪ ምጽላፉ ናይ ጎሎ መስበርቲ ኣስዒቡሎም ክሳብ 2021 ጅሮ ዲ ኢጣልያ እውን ናብ ስሩዕ ውድድራት ኣይተመልሰን ስለዚ ነዞም ታሪኻት ኣብ ግምት ብምእታው ኤቨኖፖል መዓስ ይምለስ ንኽምለስ ክንደይ ግዜ ክሓተዩ ኣብ ናይ ውድድር ክምለስ ኣለዎ ኣጥዑ ዝፈልጥ ተቓዳማዩ ካብ ብራባንት ስፒጅል እንታይ ኢና ክንጽበም እዚ ውድድር ከም ናይ ኣርደንስ ሞኒመንት ክብርን ዝናን ዘይክህልዎ ይኽእል እዩ እዚ ውድድር ሬሜኮ ኤቨኖፖል ንዎርሚንግ ኣብ ዝኣትዎ ውድድር እዩ እዚ ውድድር የማነ ጸጋም ዝዕጸፉ ጽርግያታትን በላሕቲ ዓቐበታትን ዘጠቓልል ብምዃኑ ብዝያዳ ኣጥቂዕኻ ናይ ምኻድ ባህሪ ዘለዎም ክዕወትሉ ዝግመት ናይ ሓደ መዓልቲ ውድድር እዩ ኤቨኖፖል ናብዚ ውድድር ንኽልተ ነገራት እዩ ክኣቱ የእጋሩ ንምፍታሽ ከምኡውን ስነ ኣእምሮኣዊ መልእኽቲ ንምትሕልላፍ ኤቨኖፖል ኣብ መዛዘ ምሕንጻጽ ቀዳማይ ኮይኑ ዝረገጽ እንተኾይኑ እቶም ኣቐዲሞም ካብ ውድድር ንኽእለ ዘገደድዎ ጸገማት ሙሉእ ብምሉእ ምቕንጣጦም ክብሰር እዩ ይኹን እምበር ኣብዚ ውድድር ንመብዛሕትኡ ካላንደሮም ኣብ ናይ ሓደ መዓልቲ ውድድራት ደሪቶም መጽንሑ ተቐዳደምቲ ድማ ክሳብ ሕጂ ዓወት ዘይቅንዖም ነዛ ውድድር ከም ናይ መወዳእታ ቅላዕ ክርእዋ ይኽእል እዮም ቤልጅማውያን ደገፍቲ ግን ነቲ ድሕሪ ነዊሕ ኣዋርሕ ዝምለሶም ዘሎ ጅግንኦም ንምቕባል ናብዚ ውድድር ክወፍሩ እዮም ናይ ኤቨኖፖል መደባት ካብዛ ናይ ብራባንት ውድድር ሓሊፉ ንርሑቕ ዘቋመተ እዩ
أمود أتاني زورحي أبراب عيني مونيمنت وردر نايز عمت ليجي باستوني ليجي مستاف أنكيلهم أبورح حملك أرمنا عبد فرنسا متاو دما أبحث سرتنا مدرخ وردرات كساتف مدب حيزلهم نلوم عمزل فرنسا كاب نايز حلف عمتات استفلي كوينو كقربيو اتقن متازلهم إيفولوبل حلف عمت ساسا درجة كوان تحزم أبنلوم عمت وردر كاب نايز حلف عمت زبرخ درجة نخمس جبيو نابز وردر كأتوم الزمال الدمات تادي بوغاتشان يوناس فينجي غاردن نابترز كومانو أم كملسو تثبيت أبز جبرو زول لغزيم إثنا إيفولوبل كالسي أنت أروم نبيج عمليا ممنتال خوني مالتيوم إيفولوبل بزناي صباح وردر نفلما غزي نابزنا لهم عمت وردر يملس كوان تحلوم أبدو وردر تزفلت قالو كومانو حيزو كملسو يلكام حساب جن يوهرنا ترايو كون كومانو نابنو بنخملس غزي كحطيوم أبتي أمود أتور حين إذا عمل زكادن أقدي من وردر كلتا غزي سعوتلون ليجي باستوني ليجون بلوت كومانو كيهانت مجمار وردر كغلط فو يخيليوم تعلم زفلت أو كومانان بقعاتن إيفولوبل أبزو روماندي كملس يزولو تثبيتات أبزنا صباح وردر برابان تسبيجل تبخوري نايز عمت ناي مدرخ عود نخمس قب أب حيال تعرض ركب إيرتراوي بينيام قرماي نفلما قزيو أبزو وردر كساتفيوم كابينيام قرماين رميكو إيفونوبل متوسخي أبزو وردر كان بيلجماوي وانت فان آرت بريطانياوي توماس بيركوك أمريكاوي نيلسون باولوس إكوادراوي جوناتان نارفايز إيطالياوي ماتيو ترينتين بيلجماوي تيس بينوت برتغالاوي أنطونيو موروغاودوم بيلجماوي تيم ويلنسون فلوريان فيرمركن زعمو سلسوميات قادمتي كساتفيوم أبزلهم عمد مبسون حموشتن غزيو زكايد أزور الدر تقادمتي 262 كيلومتر زرحقتا وردر كشوفن يوم أبزني حدا مع زور الدر قداماي كوينو حنص أزرقس تقاداماي كلتميتي نا يو سي اي نتبي آتاو خقابريوم أقدمهم نزور الدر تعويتهم لزنبر تقادم تمسن عزب دمام أبغتشن 10 شمونتن بيلجماوي تيم ويلنسم أبغتشن 10 شعاتن هولنداوي ماتيو فاندر بول أبغتشن 10 فرنساوي جوليان ألا فيليب أبغتشن 10 حدا بريطانياوي توماس بيركوك أبغتشن 10 كلتن أمريكاوي ماغناس شيفيلد أبغتشن 10 سلسن فرنساوي غودون دوريان زحلف عمد دما فرنساوي بينوت كونسوفروي عوتات نايزور الدر كوينوم مركز خبركم تخطاتلتي سينما سمرة نايلوم تحستونا أبزي نزازم بمكتتالكم دما أزينا نمسجن سلام